حي على الفلاح. الله الرحمن الرحيم. فضائل نماز شیخ نصر سمرقندی رحمۃ اللہ علیہ نا تنبیہ الغافلین دا حدیث اسی ایرب متنگ دہائری میوئی بگی کانگلوب سنگھ اسینا حساب یاودنا جنت دا چنگ رب متنگ دا دو زختگی اسانگ ب منگک میبون ما تھوگلک کنی مہا کی ارنگ ب ممت انی پانگنی امسنگ سینگ نا مرول تھو کنی ادوگا مہاک نہ ہائی گنی ای بو فوٹانی تورمبا امسنگ مرم چت پھت تب می سنگی دمک اللہ نہ تھارک لبنی اسی ہائر گا مہاک نہ می سنگ ادو بو یین گانو نہ مرو مرانگ کھن بگم کھل کھل لگا دو زخت تھا تھا گنی ادو گی متنگ دا امک ہن نہ تھورک گنی ادو گا اللہ امسنگ رسول بو اواب پیرم بمیوئی سنگ ادو کھل دنا دو زخت پنسن کھر گنی پوسن کھر گنی مدوگی متنگ دا اہم لگ سو بدا فوٹو نم لبا نم ہل لبا یگ لبا امسنگ یگ ہل لبا سنگو کھل کھل دنا دو زختہ امک پوسن کھر گنی اسی گم ب مکھل اہم گی کانگو سنگ اسی بو کھندو کھرب متنگ دا حساب تو بہو رگنی ممانگ ای دم یوئی بنا شیطان بو پھونگ نا ارمی ہائی نئی متم ادو دا نپا امکھ نا شیطان دہائی کی ایسو ننگم اویب یا گدرا ایسو ننگم اویب یا گدب نیم امتنگ تاکی یو شیطان نپا کم پی کی اسی گم با وافا مسیدی نسی فاو با اینگون دا کنا نسو ہائی کدری ننگون دا مسینا کرم بکان بلائی بگے نپا ادو نا کم کی ای گی تھموی دا پام جائی شیطان نہائی فرے ادوگی نیم دی اہان ب نماز کی اپام بتھا دو او انی سو ب قسم چا بد کری امت چنگ رگنو اہم سو ب اچم چم ب اران ب مکھل خدنگ مکت قسم چا نپا دو نہائی کی اینا اللہ دا واسک تو جری مدو دی کئی دو گئی دسو نماز سبتھا تھا دوک لروی امسوں قسم امک فاو بچار روی شیطان نہ متم ادو دہائی کی ننگ نہ چلاک تودنا ای بو انگاو بسیم با اسی گم نہ کنا نہ سونگم کھدری ادو نہ نسی دگی ای سو میوئی بدا لو سنگی پوتاک امت پیر روئے ہائی نہ واسک تورے حضرت عبی حضرت عبی نہائے حضرت ابنو صلی اللہ علیہ وسلم نہائی دو پیرمی ای گی امت اسی نہ تھاک وانگ با عزت پھنگ با امسنگ دین چوکھت پگی ہراو پاؤ جیل پیو توبت دی کنا گم بنا دنیا گی دمک دین گی تھبک تورب دی آخرت تمہا کی شروک امت لیتے حدیث امد لائی حضرت ابنو صلی اللہ علیہ وسلم نہائیدو پیرمی اللہ تعالی بو این یام نفجب سکتم گلوئی نن اوب پھنگ جائی متمدو دا اللہ پاک نا ایمون دا سنا یا تھنگ پی بی رکھی او محمد فرشتہ سنگھ نہ یت نری باسی کری گی دمک تنو این ہنگت چی ای دی کھنگ جدے اللہ پاک نہ مسا گی رحمت چی لب خود اتھوئی بادو نہ ایہا کی تھباگ اسی دا نان تھبی رکھی امسم مدو گی برکت تگی سنسار پم نمک پو ای نہ پھونگ نہ اوب پھنگ جکھی مدو گی تنگ دا اللہ تعالی نہ حکم پی بی رئی حوجک تی ہائی رو فرشتہ سنگھ نہ یت نری باسی کری گی دمک تنو این ہنگت چی تھاک وانگ ہن بی گدب پتلم سنگھ گنا کوک پی گدب تھبک سنگھ امسنگ جماعت تا نماز سو نبگی دمک چت پا دا تھانگ لیبت خونگ تھانگ ادو گی مرم دنی انی سو بنا این با متم دا یام نا فزن وزو تاو بگی فزائل امسنگ نماز ام سو لگا متھنگی نماز سون بدا سون نبا پھم دون آئری بسنگ گی فضائل گی مرم دنی کنا گم بنا اسی گم بھبک سنگھ اسی بو چیکسن نہ پانگوک لبدی یام نہ فضنا پنسی لین گنی امسنگ یام نہ فب موونگ دسی گنی حدیث قیام اکلا ای مدو دی اللہ تعالیٰ نہ ہائری ہو آدم گی مچا سا نہ کھوئی نونگ مگی احو با نکھوئی نوگ مگی احو با ایبدی ایوکتا ایگی دمک
ꯅꯃꯥꯁ ꯔꯀꯥꯠ ꯃꯔꯤ ꯁꯣꯜꯂꯨ, ꯑꯗꯨ ꯑꯣꯏꯔꯕꯗꯤ ꯑꯩꯅ ꯅꯨꯃꯤꯠ ꯆꯨꯞꯄ ꯅꯪꯒꯤ ꯊꯕꯛ ꯇꯧꯕꯤꯒꯅꯤ꯫ ꯑꯗꯨꯒ ꯅꯃꯥꯁ ꯔꯀꯥꯠ ꯃꯉꯥ ꯁꯣꯜꯂꯨ, ꯑꯗꯨ ꯑꯣꯏꯔꯕꯗꯤ ꯑꯩꯅ ꯅꯨꯃꯤꯠ ꯆꯨꯞꯄ ꯅꯪꯒꯤ ꯊꯕꯛ ꯇꯧꯕꯤꯒꯅꯤ꯫ ꯇꯝꯕꯤꯒꯅꯤ ꯍꯥꯏꯕꯗꯤ ꯅꯃꯥꯁ ꯔꯀꯥꯠ ꯃꯉꯥ ꯁꯣꯜꯂꯨ, ꯑꯗꯨ ꯑꯣꯏꯔꯕꯗꯤ ꯑꯩꯅ ꯅꯨꯃꯤꯠ ꯆꯨꯞꯄ ꯅꯪꯒꯤ ꯊꯕꯛ ꯇꯧꯕꯤꯒꯅꯤ꯫ ꯇꯝꯕꯤꯍꯨꯜ ꯒꯥꯐꯤꯂꯤꯟꯗ ꯍꯥꯗꯤꯁ ꯑꯃ ꯏꯔꯤ, ꯃꯗꯨꯗꯤ ꯅꯃꯥꯁ ꯔꯀꯥꯠ ꯃꯉꯥ ꯁꯣꯜꯂꯨ, ꯑꯗꯨ ꯑꯣꯏꯔꯕꯗꯤ ꯑꯩꯅ ꯅꯨꯃꯤꯠ ꯆꯨꯞꯄ ꯅꯪꯒꯤ ꯊꯕꯛ ꯇꯧꯕꯤꯒꯅꯤ꯫ ꯃꯔꯤ ꯁꯨꯕ ꯃꯍꯥꯛꯀꯤ ꯌꯨꯝꯗ ꯕꯔꯀꯠ ꯄꯤꯅꯩ꯫ ꯃꯉꯥ ꯁꯨꯕ ꯃꯍꯥꯛꯀꯤ ꯃꯥꯏꯊꯣꯡꯗ ꯑꯐꯕ ꯃꯤꯁꯤꯡꯒꯤ ꯃꯉꯥꯜ ꯑꯗꯨ ꯐꯣꯡꯅ ꯊꯝꯃꯤ꯫ ꯇꯔꯨꯛ ꯁꯨꯕ ꯃꯍꯥꯛꯀꯤ ꯊꯝꯃꯣꯏ ꯅꯧꯍꯜꯂꯤ꯫ ꯇꯔꯦꯠ ꯁꯨꯕ ꯃꯍꯥꯛ ꯄꯨꯜꯁꯤꯔꯥꯠꯇ ꯅꯣꯡꯊꯥꯡ ꯀꯨꯞꯄꯒꯨꯝꯅ ꯂꯥꯟꯈꯤꯒꯅꯤ꯫ ꯅꯤꯄꯥꯜ ꯁꯨꯕ ꯃꯍꯥꯛꯄꯨ ꯗꯣꯖꯥꯈꯇꯒꯤ ꯀꯟꯕꯤꯔꯒꯅꯤ꯫ ꯃꯥꯄꯜ ꯁꯨꯕ ꯃꯍꯥꯛꯅ ꯖꯟꯅꯠꯇ ꯌꯨꯝꯊꯪꯅꯔꯨꯒꯗꯕ ꯃꯤꯑꯣꯏꯁꯤꯡꯗꯤ ꯑꯜꯂꯥꯍ ꯇꯥꯂꯥꯅ ꯃꯈꯣꯏꯒꯤ ꯃꯔꯝꯗ ꯃꯈꯣꯏꯒꯤ ꯃꯅꯥꯛꯇ ꯍꯁꯔꯒꯤ ꯅꯨꯃꯤꯠꯇ ꯑꯋꯥꯕ ꯑꯃꯁꯨꯡ ꯑꯀꯤꯕ ꯑꯃꯠꯇ ꯂꯩꯔꯔꯣꯏ ꯍꯥꯏꯅ ꯍꯥꯏꯗꯣꯛꯄꯤꯈ꯭ꯔꯕ ꯃꯤꯑꯣꯏꯁꯤꯡ ꯑꯗꯨ ꯑꯣꯏꯒꯅꯤ꯫ ꯑꯜꯂꯥꯍ ꯔꯕꯨꯜ ꯏꯖꯠꯅ ꯑꯩꯈꯣꯏ ꯈꯨꯗꯤꯡꯃꯛꯄꯨ ꯑꯃꯜꯒꯤ ꯇꯧꯐꯤꯛ ꯄꯤꯅꯕꯤꯁꯅꯨ꯫